زوتی ءَ گوادر حق دو تحریک یک احتجاج، یک زرمبشتے بنا بیتا۔ ما وتی مختلفیں رپورٹانی تہا شمارا ہر وڑیں احوال بیتگاں پیش داشتگاں اور شما دیستا کہ حق دو تحریک ءِ سرا پولیس ءَ کہ ہما گرودار کنگ شروع کتا، ہئی سرا لہتے مقدمات جتگاں، ہئی لہتے رہنما گرفتار کتا۔ و زوتی ءَ یا مولانا ہدایت الرحمان کہ حق دو تحریک زرمبشت ءِ سروک بیتا، ہائی اتکا عدالت ءَ گرفتاری داتا و چہ وڑا پولیس ءَ گرفتار کتا۔ مروچی ما وتی اے رپورٹ تہا ہما آمید گس ءِ ہما وکیل ءَ، ہما زانوگر ءَ، ہائیں چی ما حال احوال کنیں کہ چکا مقدمہ حق دو تحریک ءِ و آئی ءِ راہشونانی سرا لگتگا اور آئندہ مستقبل ءَ حق دو تحریک ءِ اسٹیٹس چی بیتیں، شما چاراں کنیں اے رپورٹ ءَ۔ بچار تو اگر کورٹ ءِ گپ جنگ ءَ، کورٹ ءَ مولانا صاحب بیل بیفور ءِ واسطہ نیتکا، ضمانت قبل از گرفتاری ءِ واسطہ نیتکا، بلکہ آ وکیلانی ملاقات ءَ اتکا اور آئی ءِ انٹینشن ہمے بیتا کہ ما گرفتاری دیاں، پرچا کہ مولانا صاحب ءِ پارٹی ءِ سنگتانی اور حق دو ءِ سنگتانی مشورہ ہمے بیتا کہ 16، 17 کیسز آں، تو اے سلسلہ ءَ است گرفتاری بدے۔ تو ما سرپد بیاں کہ نارملی پولیس بھی تیار بیتا، پولیس اتکا اور آ گرفتار کتگی اور ادا دگہ چوشیں ہرچی کہ گیشیں گپے یا رفٹ پیداک بیتا، چوشیں انکدگیں بلائیں ایشو نہ ایں کہ ما بگوشیں کہ جی چیز غلط بیتگاں، بلکیں یک نامزد ملزمی ءِ گرفتاری واسطہ پولیس اتکا اور آئی نارملی گرفتار کتا۔ مقدمات اکثر و بیشتر ایف I R ان توکا 147، 149، 150، 153، 353، 186، 109، 121 اے، 436 اور دگہ مختلف قسم ءِ تعزیرات پاکستان ءِ دفعات آں۔ آیانی توکا یک 302 ءِ کیس بھی استنگو۔ تو اے دفعات جو استیں امن و امان ءِ توکا خلل پیداک کنگ، گاڑیانی سرا پتراؤ کنگ، جلاؤ گیراؤ، یا کہ بن دیگ، گیٹ ءِ بن دیگ، پولیس چوکی ءِ بن دیگ، سرکار ءِ خلاف ءَ نعرہ جنگ، لہتے انچیں ایف آئی آر آں کہ آئی ءِ توکا ریولوشنری ورڈنگ آں کہ مولانا صاحب ءِ دپا درتکاں، جو کہ ما اے سرپد بیاں کہ اے پورے پاکستان ءَ ہمے وڑ مردم ہمے اسٹائل ءَ گپ جناں، ہمے وڑ ءَ کہ مولانا صاحب ءَ گپ جتا۔ تو آئی ءِ اے مقدمات جو استیں لیگلی آئی ءِ خلاف ءَ جوڑ نہ باں۔ پرچا جوڑ نہ باں کہ 26 تاریخ ءَ 10 ایف I R آں، 27 تاریخ ءَ 10 ایف I R آں، 27 ءَ چہ پیسریگیں ایف I R آں۔ سیاسی مردم مدامی ایف آئی آر آں توکا نامزد با، مدامی جیل ءَ رونت۔ یک سیاسی کارکنے واسطہ اے کوئی خوف ءِ گپ نہ ایں۔ ما درستاں چہ پیسر اے گپ ءَ وشی ءِ اظہار کناں کہ ہما بچک کہ گار و بیگواہ کتگاں، روچے مرچی تک ظاہر نیاں۔ ہما بچک کہ آیانی لاش سڑکانی سرا دور دیگ بیتا، شریں کہ اے رندا اے وڑ نہ بیتا۔ اے رندا پولیس ءَ اریسٹ کتگاں، اشانی فیملی اشانی گوں ملاقات بھی کنگایاں، وکیل بھی ملاقات کنگایاں، اشانی پیشی بھی بئیگایاں، ریگولر کورٹانی توکا آیگایاں۔ تو ایشی ءَ من سرپد بیاں کہ اے یک کدیں بلائیں ایشوے نہ ایں اور ریگولر عدالت جو استیں آ ایویڈنساں چاراں، اگاں جرم تھرو ایویڈنس ثابت بی، اے گواہیانی توکا کرابریشن بی اور چالان صحیح سبمٹ بی، کیس صحیح انویسٹیگیشن بی، کیس صحیح انکوائری بی، تو بلے ملزم ءَ سزا بی۔ لیکن کم از کم ملزمان نامزد بھی کنگ بیتگاں پولیس ءِ ذریعہ، ملزمانی کیس بھی ریگولر کورٹ ءَ چلگا ایں۔ لیکن افسوس ءِ گپ ہمیش ایں کہ ما ہما چیز ءَ افسوس کناں کہ ادا جستیں ہزارانی تعداد ءَ نوجوان جیلانی توکا سڑگا آں اور آیانی چک مردم سردیانی سرا احتجاج کنگا آں۔ مولانا صاحب ادا اتکگ ءَ عدالت ءَ، میڈیا والا اتکگ اتاں، آئی انٹرویو اشاں کتگ اتاں۔ ایشی ءَ چہ رند آئی ءَ پولیس ءَ گرفتار کو بو۔ و مولانا صاحب ءَ باقاعدہ وتی مقدماتانی پیروی ءِ واسطہ یک پینلے بنائینتا۔ آئی توکا تقریباً پنچ شش وکیل شامل اَں، من ہوں گون اوں گوں۔ و آ کیسانی توکا اشاں قتل ءِ کیس ہم گون کتا۔ و جلاؤ گھیراؤ ءِ کیس ہستا۔ و کار سرکار ءِ مداخلت ءِ ہم دفعات ایشی شامل کتا، مختلف ایف I R مولانا ءِ خلاف ءَ۔ و اے گپ ءَ مزید ایڈ کنگ لوٹیں، چد و ساری ءَ مئے سنگت شتگ اتاں تھانہ ءَ، وکلا برادری۔ گڑا پولیس ءَ اشاں باقاعدہ اشاں عدالت ءِ تو، تھانہ ءِ پترگ ءَ ہم نیشت کہ مارا مئے سرا وکیل توکا میاں کس ملاقات مکاں۔ بلے مرچی میٹنگ بوتگ ءَ اشاں گوشت کہ وکیلانی سرا پابندی نی، برو ملاقات بکناں، وکالت نامہ بگراں۔ نوں مرچی انشاءاللہ سنگت رواں چاریں باریں۔ ادا پولیس ءِ ہمے غیر قانونی عمل ءَ ما سمجھاں، عدالت ءِ تقدس ءَ پامال کتا، آئی ءَ انتظار بوتیں مولانا اتکگا عدالت ءِ باؤنڈری پریمیسز توکا، آئی ءِ پینل ءِ وکیل موجود ایں، پولیس ءَ انتظار بکتیں، بلے پولیس ءَ اشتاپ کو، مولانا صاحب ادا چہ گرفتار کو بو۔ او اے عمل ءِ خلاف ءَ ما بائیکاٹ، مئے بار کونسل ءَ ما رابطہ کتگ، ایشاں پورے بلوچستان ءَ بائیکاٹ ءِ کال داتہ یک روچے ءَ۔ او ایشی ءَ چہ علاوہ ما اپلیکیشن ہم ڈی پی او ءِ خلاف ءَ داتگ ءَ سیشن کورٹ ءَ۔ گڑا مرچی سیشن جج صاحب ءِ سربراہی ءَ ڈی پی او صاحب اتکگ ءَ، آئی ءَ ایکسکیوز کو کہ غلط فہمی ءِ بنیاد ءَ ہرچی بوتہ۔ نوں لہذا ما وتی دست داشتہ اے معاملہ ءِ سرا۔ ریمانڈ ءِ معنی لٹ کٹ نہ اِنت، مئے کرا یک رجحانے بنتہ، پلانی ریمانڈ ءَ زرتہ، آئی ءَ پولیس جاں۔ ریمانڈ ءِ معنی ایش اِنت کسٹڈی، مطلب پولیس ءَ جج ءِ کرا قانونی آئی ءِ کسٹڈی ءَ زوری، آئی توکا تفتیش بکن، آئی خلاف ءَ چی مواد جمع کت کن تفتیش ءِ دوران ءَ۔ او ہمینچو روچے کہ آ ریمانڈ زوری، ہمینچو روچے حد تک پولیس ءِ کرا ایں، آ ریمانڈ کٹاں دوبارہ پولیس پابندی بیت ریمانڈ بزوری۔ جی، انچو شما چارت ہے رپورٹ تہا، ما کوشش کو کہ ہما زانوگر، ہما وکلا ءِ سینئریں وکیل بنت، آیاں گوں حال احوال کو کہ اے کیس ءِ بابت ءَ کہ حق دو تحریک یک زرمبشتے بیتا اور آئی ءِ رہنما گرگ بیتگاں، ہے دمانا آیانی اسٹیٹس چی ایں؟ وکیلانی گوشگا کہ پاکستان ءِ زیر دفعہ، تعزیرات پاکستان ءِ مختلف ہما دفعات ہستاں، بازیں دفعات سرکارا آیانی سرا جتگاں ہو بازیں ہنچیناں کہ آ پیش کنگ بیتگاں، ہمسا عدالتا، عدالتی ہما کاروائی، مستریں شتریں گپ وکیلانی گوشگ ہشا کہ ہمے کہ ایکسکیوز آں آ آرتگ انت، حامد گساں پیش کتگ انت، باقاعدہ وکلا آیانی کیسانی پیروی کنگ ءَ اور وکیلانی گوشگ کہ مولانا حق دو تحریک ءَ پنچ رکنی ہما وکلا یک پینلے ہم جوڑ کتا کہ آیانی کیسانی گیشیں پیروی بکا۔ ما کوشش کتا کہ ادا پولیس انتظامیہ ہم موقف ءَ بیاریں، بلے چونکہ ہما وتی دزگٹی انگو آیاں مارا وہد دات نہ کو کہ وتی ہما گشتانکاں بگشاں، بلے پولیس ءِ ردا آیانی گوشگے کہ مئے ہر وڑیں گامگیج بیتگاں، ہر وڑیں کاروائی بیتگاں، آ ما قانونی طریقے کہ مارا ہما حکم بیتا سرکار ءِ نیما، ہما حکم ءِ مطابق کار کتا۔ منا یعقوب پژد، گوادر پوسٹ ءَ رضا بدیے، دیک نوکی سٹوری ءَ گوما ہلے میارے۔